Selamun aleyküm. ئەزىز شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار، بۈگۈن خېلى جىق تونۇمىغان بالىلار كۆپكەن ئەسلىدە. پەستە ئاياللارمۇ بار. ئەدەبىي گەپ قىلاي. گرامماتىك گەپ قىلاي دېمەكچى ئەمدى. ناچار بولغاندىن كېيىن. كۆپ رەھمەت، خېلى جىق تونۇمىغان بالىلارمۇ كېلىپتۇ. ھازىر ئىككى دېڭىز ئاتىمىزنىڭ دېگەندەك داۋانى ئۆلگۈچە قىلىمىز. قىيىنچىلىقلار ۋاقتىنچە. ئىككىسىنىڭ گېپىنى بىرلەشتۈرۈپ، چۈنكى بۇ ئىشنى قىلساڭلار ساۋاب. ھەمدە پەرز، پەرز. شۇنىڭغا دىندار ئۇيغۇرلار بولسۇن يادا دېموكرات ئۇيغۇرلار بولسۇن، ھەممىسى داۋانىڭكى ئارقىسىدا تۇرۇش لازىم. چۈنكى بۇنىڭ ئارقىسىدا جىق ساۋابلار بار. بىز بىر ئۆلۈپ كېتىمىز. ئەمما بۇ ئۆلمىدىن بىر ساۋابلىق ئىشلارنى قىلىپ، مەنالىق ئىشلارنى قىلىپ ئۆلۈپ كەتسەك، بۇ دۇنيادا قالدۇرۇپ قويغان بەزى مىراسلار بولىدۇ. بۇ مىراسلار تۈپەيلى جەننەتتە بىزگە تېخىمۇ ساۋاب قېتىلىپ كېتىدۇ. تەسىرلەندىم. كۆپ رەھمەت. ئەمدى بىزنىڭكى تېمىغا كېلەيلى. ھازىر ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بۇيانا بۇ تۈزۈملەر بەك ئۆزگەرمىگەن. ئامېرىكىنىڭكى ئوتتۇرىغا قويغان خەلقئارا تۈزۈم، خەلقئارا قائىدە بۈگۈنگىچە داۋام قىلىۋاتاتتى. كېيىنكى مۇشۇ يىللاردا ئامېرىكىنىڭكى تەرەققىياتىنىڭكى ئاجىزلىشىشى يادا تەرەققىياتنىڭ تېزلىكىنىڭكى ئاجىزلىشىشى، ئۇنىڭدىن كېيىن باشقا دۆلەتلەرنىڭكى يۈكسىلىپ چىقىشى، مىسالى خىتاي، بىرازىلىيە، ھىندىستان دېگەندەك، رۇسىيە. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى قۇرۇپ چىققان بۇ تۈزۈمنىمۇ زىيان بەرگەن بولدى. ئامېرىكىمۇ بۇ تۈزۈمدىن پايدا ئالالمايدىغان بىر ھالغا كەلگەندىن كېيىن، ئەمدى مەۋجۇت بىزنىڭ بىز تۇغۇلۇپلا كۆرگەن ئۇ خەلقئارا تۈزۈم ۋە قائىدىلەر بۇزۇلۇشقا باشلىدى. بۇ بۇزۇلۇشنىڭ ئالدىدا بىز ياشاۋاتىمىز ۋە بۇلارنى كۆرىمىز. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى ئۇ تۈزۈمنىڭ قۇرۇلۇپ چىقىشىنى كۆرمىدۇق. ئەمما ھازىر بىز كۆرەلەيمىز. بۇمۇ بىزگە بىر ئاللانىڭ بىر ناسىپى بولۇشى مۇمكىن. ئامېرىكا كۆرۈنگەندەك كۈچلۈك ئەمەس بولغانلىقىنى ماۋۇ كارىكاتۇردىن كۆرگىلى بولىدۇ. يەنى تۇرۇشى بىلەن ئايەردىكى نەتىجە ئوخشىمايدۇ. تەبىئىي مەن دېگەندەك. ئەمدى ئامېرىكا ۋاشىنگتوندا ئولتۇرۇۋېلىپ دۇنيانى باشقۇرىمەن ۋە دۇنيانى ئوقۇپ تونۇيمەن دېيىش قىيىن بولۇۋاتىدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى يېڭى چىققان بۇ ئامېرىكان پرېزىدېنتى بار تۈزۈملەرنى ھەممىنى بۇزۇپ مېڭىۋاتىدۇ. بۇزمىغۇچە تۈزەلمەيدۇ. ئامېرىكىنىڭ ئۆز ۋاقتىدا قۇرۇپ چىققان دۇنيا تىجارەت تەشكىلاتى بولسۇن، ناتو بولسۇن ۋە نافتا، يەنى بۇ شىمالىي ئامېرىكا ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتى. بۇنىڭدا نۇرغۇن ئامېرىكىغا پايدىلىق بولغانتى، ئەمما ھازىر ئەۋەتە مەن دېگەندەك زىيان بولۇۋاتقاندىن كېيىن بۇنىمۇ ئېلىپ تاشلايلى دەپ چىقىۋاتىدۇ. بۇنىڭ پايدىسىنى كۆرگەن نۇرغۇن دۆلەتلەر بار، ئۇلارمۇ زىيان كۆرۈۋاتىدۇ. شۇنىڭغا دەرەخلەردىن يىقىلىپ چۈشۈۋاتىدۇ. پۈتۈن مۇشۇ ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان تۈزۈمدە ئەڭ كۆپ پايدا ئالغان خىتاي. يەنى بىرىنچى بولۇپ. ئامېرىكىنىڭ سايىسىدا باي بولۇپ بۈگۈنگىچە كەلدى. ئەمما بىر كۈچ كۈچلەنگەن ۋاقتىدا مەۋجۇت كۈچكە مەيدان ئوقۇيدىغان بىر ئادەت بار، بۇ بىر ئەنئەنە. شۇنىڭغا ئامېرىكا ئەمدى خىتاي ئىككىنچى بولۇپ قالدى، ئەمدى مەن بىرىنچى، ئىككىنچى ھەر دائىم بىرىنچىگە مەيدان ئوقۇيدۇ. توختاپ تۇرە دەپ، خىتاينى بىر دۈشمەن ياكى رەقىب قىلىپ كۆرۈشكە باشلىدى. ئەمدى خىتاينى بىر تەرەپ قىلماق ئۈچۈن يېنىغىمۇ دوست ئېلىش لازىم. ھازىرچە، يەنى مۇشۇ ۋاقتىنچە پۇتىن بىلەن بىر ھەمكارلىق قىلايلى دەپ ئاتمىشكا ئويناۋاتىدۇ ھازىر. ئەمدى ياۋروپانىڭ مەسىلىسى بار ئامېرىكا. ئامېرىكا ياۋروپانى بىز بىرلىكتە غەرب دەپتۇق. ئەمما ئارىسىدىمۇ جېدەل چىقىشقا باشلىدى. رۇسىيەمۇ مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، بۇرۇنقى يىتتۈرۈپ قويغان، تارتىپ قويغان زېمىننى قايتۇرۇپ ئېلىشقىمۇ تىرىشىۋاتىدۇ ۋە بۈگۈن رۇسىيەنى مۇشۇ ئۇكرائىنانىڭ مەسىلىسىدىن تۈپەيلى بىر ئامبارگو مەسىلىسى بار. ھەم ئەسكىرىي جەھەتتىن، دىپلوماسىي جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن، تىجارەت جەھەتتىن رۇسىيەگە بىر بېسىم بار. ئەمدى رۇسىيە قانداق بولمىسا بىر چوڭ دۆلەت بولغاچقا، ئۇلارنىڭ كاللىسىنى ئىشلىتىپ، سەن ئۇكرائىنادا مېنىڭ بىلەن بۇنداق تالاش تارتىش قىلساڭ ياكى بېسىم ئىشلەتسەڭ، مەن ئوتتۇرا شەرقتە سېنىڭ بىلەن باشقا بىر جېدەل چىقىرىپ سېنى مېنىڭ ئىنىتسىياتىپىم بىلەن ئىش قىلىدىغان ھالغا ئەكېلىمەن دەپ، نەتىجىدە تۈركىيە بىلەن يېقىنلىشىپ، باشقا دۆلەتلەر بىلەن يېقىنلىشىپ، ئارقىسىدا خىتاي كېلىپ تۇرۇپ، بۇنىمۇ قىلالاۋاتىدۇ. ئامېرىكىنىڭكى ئوتتۇرا شەرق ۋە يا مۇسۇلمان دۇنياسىنىڭكى سىياسىتى ئىپلاس بولدى. يەنى تۈزەلمىدى بۇنى. شۇنىڭغا مەيلى ئىسرائىل مەسىلىسى بولسۇن، پەلەستىن مەسىلىسى بولسۇن، بۇنى ئەگەردە تۈزىتەلمىگەن تەقدىردە، ئەمدى ئامېرىكىنىڭ بېشىغا كېلىدىغان نۇرغۇن زىيانلار بولىدۇ. ۋە بۇ يەردە ئىرانمۇ يوقسا سەئۇدى ئەرەبىستانمۇ دەپ ئىككى قېتىملىق مۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بارغانتى. بۇ سەۋەبتىن ھەم ئىراندىن، ھەم سەئۇدى ئەرەبىستاندىن نارازىلىق كەلگەندىن كېيىن، ئامېرىكا بۇ يەردىكى سىياسىتىنى ماڭغۇزالمىدى. يىغىپ كەلگەن چاغدا ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان بۇ تۈزۈم تۈگىدى دەيدۇ. ئاخىرلاشتى. بۇنداق نېمىلەر، تەتقىقاتلار كۆپىيىۋاتىدۇ. ما ژۇرنال ئامېرىكىنىڭكى ئەڭ ئاتاقلىق تاشقى سىياسەت ژۇرنالى. بۇرۇن، شۇ 10 يىل ئەۋۋەل مۇشۇ ژۇرنالدا قانداق بىر ماقالە چىقسا، دۇنيادا ئەڭ ئالدىدا كەلگەن 20 دانە دۆلەتنىڭ باشلىقلىرى ياكى ئۇنىڭكى مۇئاۋىنلىرى ھەممىسى ئوقۇاتتى. ھازىر ئوقۇيدىغانلار ئازىيىپ قالدى. دېمەك، ئامېرىكىنىڭ تەسىرى ئاجىزلاۋاتىدۇ دېگەن گەپ. ياۋروپادا نېمىلەر بولۇپ كېتىپ بارىدۇ؟ ياۋروپادا مىللەتچىلىك ئۆسۈپ كېتىپ بارىدۇ. ياۋروپانى بىلىسىلەر، بۇ 17-ئەسىردىكى دىنىي جەڭ بىلەن، مۇشۇ 19-، 20-ئەسىردىكى مىللەتچىلىك جەڭ بىلەن بۇ ياۋروپادا نۇرغۇن قان تۆكۈلۈپ، نۇرغۇن ئادەم ئۆلدى. بۇ سەۋەبتىن تۈپەيلى بۇنىڭدىن كېيىن جەڭنى ئالدىنى ئېلىش ئۈچۈن بىز مۇشۇنداق بىر ياۋروپا بىرلىكى دېگەن نەرسىنى قۇرۇش لازىم. باشتا مۇشۇ تۆمۈر پولاتنى ئاساس قىلىپ بىرلىكنى قۇردى. كېيىن ئاستا-ئاستا مۇشۇ سىياسىي بىرلىك، پۇل بىرلىك دېگەندەك مۇشۇنداق، ھەتتا بەزىلىرى ياۋروپا بىرلىكى دەۋلىتى قۇرۇلىدۇ دېگەن. ئەمما 2008دىكى بىر ئىقتىسادىي كىرىزىس بىلەن ياۋروپانىڭكى بۇ بىرلىكلىرى ئاجىز بولغانلىقىنى، يەنى ئاسانلا سۇنۇپ كېتىدىغانلىقىنى كۆردۇق. شۇنىڭ بىلەن بۇ ئىقتىسادىي مەسىلىسىدىن تۈپەيلى ۋە شۇنداقلا بۇ ئوتتۇرا شەرقتىكى ۋە باشقا يەردىكى رۇسىيەنىڭكى ھېلىقى كۈچىيىپ كېلىشىنى بىلەن بىرلىكتە مۇشۇ ئاۋروپادىمۇ ھەممە دەۋلەت ئۆز ئالدىغا مۇنداق ئۆزىمىزنىڭ ھەققىنى قوغدايمىز ئەمدى. ياۋروپا بىرلىكىگە بىز ئېھتىياج تۇيمايمىز. باشتا ئەنگلىيە چىقىشقا باشلىدى. ئۇنىڭدىن كېيىن قالغىنىمۇ چىقىشنىڭ ئالدىدا. شۇنىڭغا بۇ ياۋروپا بىرلىكى قانداق بولىدۇ دەپ بېشى ئاغرىۋاتىدۇ. گېرمان، بىلىسىلەر، ئەڭ كۈچلۈك دەۋلەت ياۋروپادا ئىقتىسادىي جەھەتتىن. مۇشۇ بىرلىكنى تۇتىمەن دەپ تۇرۇۋاتىدۇ، ئەمما مىللەتچىلىكنىڭ كۈچلىنىشى بىلەن بۇ بىرلىكنى بۇزۇلۇۋاتىدۇ ۋە گېرمان بۇنىڭ قانداق قىلىشنىمۇ بىلمەيۋاتىدۇ. ئەسلىدە دۇنيادا بىر چېشىت، بىر خىل ھېلىقى پوپۇلىزم دەيدۇ، ھېلىقى خەلقچى، خەلقنى ھەرىكەتكە سېلىپ، خەلقنىڭكى كۆڭلىنى ئېلىپ، خەلقنىڭكى تىلى بىلەن، خەلقنىڭ ئارزۇسى بىلەن دەۋلەتنى باشقۇرۇش دېگەندەك. چۈنكى ئۇ ۋاقتىدا ئارقىسىدا جىق ئادەم بولىدۇ، سانىمۇ جىق بولىدۇ. ئاسان باشقۇرالايدۇ ۋە سىرتقا قارىتا بىر جەڭگاۋەرلىك، ھەتتا بىر دۈشمانلىق مۇنداق بىر نېمىنى كۆرسىتەلەيدۇ. شۇنىڭغا بۇ بۈگۈن دۇنيادا ھەممە يەردە بۇ بار. ئەمدى بۇنداق بىر پەيتتە مۇشۇ گېرمانىيە يالغۇز قېلىۋاتىدۇ بۇ ياۋروپا بىرلىكى مەسىلىسىندە. ياۋروپانىڭ ئىچىدىمۇ مۇشۇ گېرمانىيەنى خالىمايدىغان دەۋلەتلەرمۇ بار. ھازىر تۈركىيە بىلەن گېرمانىيەنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتمۇ يىرىكلەشتى. يەنى ئەسلىدە ياۋروپا مۇشۇ قىيىنچىلىققا قارىتا يېڭى بىر ھەل قىلىش ئۇسلۇبىنى تاپالمايۋاتىدۇ ئەسلىدە. ئۇ ھەل قىلىش ئۇسلۇبىنىڭ تېپىشنىڭ يېرىگە باشقا بىر ئىدىيەلەرنى تەرەققىي قىلدۇرۇشقا باشلاۋاتىدۇ. يىراق يەردە شى جىنپىڭ ھارۋىغا ئولتۇرۇپ كېتىپ بارىدۇ. ئەمدى ئامېرىكا بۇنىڭدىن كېيىن غەرب دۇنياسىنىڭ لىدەر بولامدۇ؟ ياۋروپالىقلار بۇنىڭغا گۇمانى بار. چۈنكى ھازىرقى پىرېزىدېنت ترامپنىڭكى قىلىۋاتقانلىرى ياۋروپانى ئەنسىرەشكە ئەنسىرەش قىلىشقا باشلىدى. ئاسىيا تەرەپكە قارايلى. مۇشۇ 1980لەردىن كېيىن ئاسىيا يۈكسەلدى دەپ جىق نەرسىلەر يېزىلغان. تۆت ھېلىقى يولۋاس، تۆت ھەژدىھا دېگەنلەرنى بەلكى ئېسىڭلاردا بار، 1980لەردە بەك كۆپ ئىدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۇنيانىڭكى مەبلەغلىرى، پۇللىرى ئاستا-ئاستا ئاسىياغا كۆچتى دەپ. 1995تىن كېيىن ئاستا-ئاستا خىتايغا يۆتكىلىشكە باشلىدى ۋە 2000-يىلغا بارغان چاغدا خىتاي مۇشۇ دۇنيانىڭكى نۇرغۇن مەبلەغلەرنى ئۆزىگە تارتالايدىغان بىر ھالغا كەلگەن. ۋە ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئاسىيا جاھاننى سورايدۇ دېگەن بىر كۆز قاراشقا كەلگەن. ئەمما بەزى مۇتەخەسسىسلەر بۇنداق دېمەيۋاتىدۇ. ئەسلىدە غەرب چۆكۈشى بىلەن بىرلىكتە ئاسىيامۇ چۆكۈۋاتىدۇ دەيدۇ. ئاسىيادا تالاش تارتىشلار كۆپ. رۇسىيە ئاسىيا دۆلىتىمۇ ئەمەسمۇ، ئۇ باشقا بىر مەسىلە، تالاش تارتىشنى باشقا يەرگە قويۇپ قويايلى، ئەمما خېلى چوڭ بىر زېمىنى ئاسىيادا. ۋە ئۇنىڭمۇ ئاسىيا پاسىفىك تەرەپتە بىر مەنپەئەتلىرى بار. ۋە شۇنداقلا دېڭىز ئارمىيىسىمۇ، ئاشۇ تەرەپتىكى دېڭىز ئارمىيىسىمۇ ھېلىقى كۈچلەندۈرۈۋاتىدۇ. مۇشۇ ھەم مەبلەغ جەھەتتىن، ھەمدە مۇشۇ تېخنولوگىيە جەھەتتىن ئۇ يەرنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. چۈنكى يۈكسىلىۋاتقان بىر خىتاي مەسىلىسى بار. مۇنداق يىغىپ كەلگەن چاغدا دۇنيانىڭ 10-ئېكونومىكا كۈچى بولغان بۇ ھىندىستان بار، خىتاي ئىككىنچى، ئامېرىكا بىرىنچى، ژاپون ئۈچىنچى. بۇلار ھەممىسى ئاسىيادا، ئاسىيا پاسىفىكتا. شۇنىڭغا بۇ يەردىكى ئىقتىساد كۈچ ئاسىيادا بولۇشى ياۋروپانىڭ ئاجىزلىشىشى ۋە شۇنداقلا بىر ئاددىي دېمەيلى-دە، ئەمدى بىر تەسىرلىك بىر كىرىز، يەنى 2008دىكى ئىقتىسادىي كىرىز ياۋروپانى مۇشۇنداق بۆلەلەيدىغان بىر ھالغا كەپتۇ. بۇ يەردە بىر خىتاينىڭكى يۈكسىلىشى مەسىلىسى بار. خىتاي پۈتۈن مۇشۇ ئاسىياغا ھاكىم بولىمەنمۇ ئەمەسمۇ دېگەن بىر مەسىلە بار. چۈنكى خىتاي ئاستا-ئاستا يالغۇزلا خىتاي دېمەيدىغان بولدى ھازىر. ئاسىيالىقلار دەيدىغان بولدى. ئاسىيا، ئاسىيالىقلارنىڭ دەيدىغان بولدى. خۇددى ئاسىيانىڭكى بىر لىدېرىدەك، باشلىقىدەك ئۆزىنى مۇنداق كۆرسىتىۋاتىدۇ. ئەمما بۇ قوشنا دۆلەتلەر بىلەن بولغان چېگرا مەسىلىسىندە ئۇلارغا ھېچ تاۋۇز بەرمەيۋاتىدۇ، ھېچ ئىمكان قىلمايۋاتىدۇ. ھەمدە ئۇلار بىز بىرلىكتە، يەنى ئۇلار جەنۇبىي شەرق ئاسىيانىڭكى دۆلەتلىرى بىرلىكتە خىتاي بىلەن مۇزاكىرە قىلايلى دېسە، خىتاي دەيدۇ، ئايرى-ئايرى كېلىڭلار دەيدۇ. بۇ ھېلىقى گەپ بارغۇ، نوچى بولساڭ يالغۇز كەل دەپ، ئايرى-ئايرى كەل دېگەندەك. ئەسلىدە بىر گۇرۇپ كەلسە خىتاي ھەل قىلالمايدۇ، ئەمما يالغۇز كېلىپ قالسا خىتاي ھەل قىلىۋېتىدۇ. يەنى خىتاي بۇ سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ، ئەمما مۇشۇ رايوندىكى دۆلەتلەر ھەممىسى خىتاينى نېمە، قانداق قىلىمىز دەپ ئەنسىرەشنىڭ ئىچىدە. شۇنىڭغا ئامېرىكا باشلاپ بەرسە، قالغانلىرى، مىسالغا، ئامېرىكا، ژاپونىيە، فىلىپپىن، ۋيېتنام، ئىندونېزىيە، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا ئەگەشسە، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى ئەجدىھانىڭكى ئاستىدىكى بۇ گۆشقۇ، نېمە، جەنۇبىي خىتاي دېڭىزى، ئۇنى كالا گۆشىنىڭكى كېسىپ قويغان بىر پارچىسىغا ئوخشىتىپتۇ. خىتاي مانا ئاسىيادا نېمە ئىش قىلىۋاتىدۇ دېگەن ۋاقتىدا، مانا، فىلىپپىننىڭكى جۇمھۇر رەئىسى ھارۇن سۆرەپ ماڭغان. ئوتتۇرىغىنى شى جىنپىڭ. ئاسىيادا مۇنداق بىر ئەھۋاللار بولۇۋاتىدۇ. بۇ ئاسىيانىڭكى بەزى دۆلەتلەر ئامېرىكىدىن قۇتۇلدۇق دەپ دېگەن ۋاقتىدا خىتايغا باغلىنىۋاتىدۇ ئەمدى. يەنى مۇنداق يىغىپ كەلگەن چاغدا پۈتۈن دۇنيا ئوخشاش. يەنى نەگە بارساڭ قازاننىڭ تۆت دەيدىغۇ. شۇنىڭغا ئوخشاش، خىتايدىن، ئامېرىكىدىن قۇتۇلساڭ خىتايغا تۇتۇلىسەن. خىتايغا قۇتۇلساڭ يەنە بىر يەرگە تۇتۇلىسەن. شۇنىڭغا ئۆزى ئۆزى كۈچلەندۈرمىسە بولمايدۇ. ئەمدى رۇسىيە خىتاينىڭكى دوستىمۇ؟ رۇسىيە خىتايغا قارىغان چاغدا بۇ كېيىنكى مۇشۇ سوغۇق جەڭدىن كېيىن ئاجىزلىدى. بۇ 19-ئەسىردە رۇسىيە كۈچلىنىۋاتاتتى، خىتاي ئاجىزلاۋاتاتتى. شۇنىڭغا رۇسىيە شىمالىي مانچۇرىيەنىڭ ھەممىسىنى ئېلىۋالدى. ئەمدى خىتاي كۈچلىنىۋاتىدۇ، رۇسىيە تېخى ئۇنچىلىك كۈچلۈك ئەمەس. شۇنىڭ بۇنداق بىر پەيتتە خىتايلار مۇشۇ ئوتتۇرا مەكتەپتە ۋە ئۇنىۋېرسىتېتكىچە تارىخ كىتابلاردا مۇنداق دەيدۇ: رۇسلار بىزنىڭكى 1.5 مىليون كىلومېتىر گېكتارلىق زېمىنىمىزنى ئېلىۋالغان دەپچۇ. ئۇنى دائىما تەكىتلىشىنىڭكى بىر ماناسى بار. يەنى بۇ توپراق بىزنىڭكى. ئەگەردە مۇنداق بىر نىيەت بىلەن بولغان بولسا، قانداق بولىدۇ ئەتىگۈن؟ خىتاي بىلەن ئامېرىكىنىڭكى يېقىن مۇناسىۋىتى شۇ 1971دە باشلىغان، ئەمما 79دا دىپلوماتىيە مۇناسىۋىتى قۇرۇلۇشى بىلەن بىرلىكتە داۋام قىلغان. ۋە شۇنداقلا مەن دېگەندەك، ئامېرىكىنىڭ قۇرۇپ چىققان تۈزۈمدە خىتاي جىق پايدا ئالدى ۋە 35 يىلنىڭ ئىچىدە دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچكە ئىگە بولدى ھازىر. ۋە خىتاي دائىما مۇشۇ ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى قانداق قانداق يېقىن قىلىمىز دەپ، نى مۇشۇنداق بىر ئۇقۇملارنى ياراتتى. ئۇ ئۇقۇملار ھەممىسى 1 يىل يا 2 يىل ئۆمۈرلۈك بولدى، ئۇنىڭدىن كېيىن ئۆلەپ تۈگىدى. ئەمدى بۇداقى نېمە، ئامېرىكىنىڭ يېڭى پىرېزىدېنتى كەلگەن چاغدا ئامېرىكا بىلەن خىتاينىڭكى بۇنداق مۇناسىۋىتىنىڭ، ئامېرىكىنىڭ زىيىنىغا بۇنداق بىر مۇناسىۋەتنى يوقىتىش لازىم. شۇنىڭ ھازىرقى قارىغان چاغدا خىتاي ئامېرىكا مۇناسىۋىتى مۇشۇ تىزىپ قويغان خەتلەردەك، ترامپ ئەشەنىڭ بىر تۈۋىنى باسسىلا، شامال كەلسىلا يىقىلىپ چۈشىدىغان بىر مۇناسىۋەت. ئەمما يىپقا بىراز دىققەت قىلدىم، خۇددى يىپنى خىتاي كېسىۋەتكەندەك تۇتۇلدى. ما نېمىنىڭچۇ؟ شامال تۇرۇشنىڭكى سىمى بارغۇ، توك سىمى. بايا كېسىپ تۇردى. ترامپنىڭ باسسىمۇ ئىش قىلالماپتۇ. خىتاي بۇنى قىلىشى مۇمكىن. ئىككىسىنىڭ مۇناسىۋىتىمۇ يىرىكلەشتى بۇنىڭغا قارىغان چاغدا. ئەمدى بۇ ئامېرىكىنىڭكى ئاسىيا ئىشلىرىغا ئارىلىشىشنىمۇ خىتاي بەك خالىمايدۇ. شۇنىڭغا بۇ ئاسىيانىڭ ئىشلىرىغا سەن ئارىلاشما، نېرى تۇر دەيدۇ. ماۋۇ كارىكاتۇر ئاشۇنى كۆرسىتەلەيدۇ. دېمەككى، خىتاي مۇشۇ ئاسىيادا ئۆزىنى بىر جاھانگىر دۆلەت بولۇپ كۆرمەكچى ۋە شۇنداقلا ئەتىگۈن دۇنياچە بىر جاھانگىر دۆلەت بولۇشنىڭكى كويىدا دېگەندەك كۆرۈنۈۋاتىدۇ. ھەمدە خەلقئارا تۈزۈملەرگە، قانۇنلارغىمۇ بويسۇنمايدىغان بىر ئەھۋال بار. مىسالغا، خىتاينى مۇشۇ خىتاي، جەنۇبىي خىتاي دېڭىزى مەسىلىسىندە فىلىپپىن خىتاينى خەلقئارا مەھكىمىگە ئەرز قىلدى. مەھكىمىدە خىتايغا بىر ئاگاھلاندۇرۇش جازاسىنى بەرسە، خىتاي دەيدۇ، بىز تونۇمايمىز، قوبۇل قىلمايمىز ۋە ئىجرامۇ قىلمايمىز. يەنى مەن خەلقئارا تۈزۈم قانۇنغا چاپلىقىم يوق دەيدۇ. ئەگەردە سەن بۇ خەلقئارا قانۇن تۈزۈملەرگە چاپلىقىڭ بولمىسا، ئامېرىكا بۇ تۈزۈم بىلەن قانداق ماڭغۇزىدۇ دۇنيانى؟ دېمەككى، مەن ئامېرىكىنى تونۇمايمەن. سەن تونۇمىغاندىن كېيىن خەقلەرمۇ تونۇمايدىغان بولىدۇ. ئۇ ۋاقتىدا ھېچكىم قانۇنغا، تۈزۈمگە قارىمايدۇ، ئەمدى ئۆزىنىڭ كۈچىگە قاراپ ھەل قىلىدۇ. ھازىر مانا كۈچى بولغانلار ھەممىسى جانىنى سورايمەن دەۋاتىدۇ. بۇ خەرىتە نېمىدە، كارىكاتۇردا كۆرگىلى بولىدۇ مۇشۇ دۇنيادىكى ھازىرقى لىدەرلەرنى. تۈزۈم بولمىغان يەردە كۈچ بار دەيدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى دۇنيا قالايمىقان بىر ھالغا كىرىشكە باشلىدى. بىزدە بىر گەپ بار، قالايمىقانچىلىقتا بىلىمنى ئوغرىلاش دەيدۇ. بەلكى ئۇيغۇرلارنىڭكى بىر شانسى يەنە، نېمە، تەلىيى كېلىۋاتامدۇ، كەلمەيۋاتامدۇ؟ چۈنكى چوڭ دۆلەتلەر بىر-بىرسى بىلەن ئېلىشكەن ۋاقتىدا كىچىك دۆلەتلەرگە ئېھتىياج قويىدۇ. كىچىك دۆلەتمۇ ئەقلىنى ئىشلەتكەن تەقدىردە، ئۇنىڭ بىلەن بىرلىكتە، خەلقئارا مۇناسىۋەتنىڭكى ئۇقۇمى بىلەن ئۇنىڭ بىلەن بىرلىكتە تانسا ئويناپ تۇرۇپ، مەنپەئەتىڭنى قوغدايسەن. بۇ زامان ئەۋەي ئىككى دىنىي زاتىمىزنىڭ دېگەندەك ئەقىلگە ئېھتىياجىمىز بار. ئەمدى بۇ دۇنيا نېمىلەر بولۇۋاتىدۇ دېگەن ۋاقتىدا، ھېلىقى ئەۋەل ياۋروپادا بولغاندەك ۋە باشقا دۆلەتلەر، ئامېرىكىدىمۇ شۇنداق بولۇۋاتىدۇ. يېڭىدىن ھېلىقى ئۇلۇسلاشما، تۈركچە، ئۇيغۇرچىدا نېمە دەيمىز، يەنى مىللىيلەشمە دېسەك، ماۋۇ ئىككى تانە مۇنداق ئۇقۇم بارچۇ، بىرى مىللەت، بىرى ئۇلۇس. مانا تۈركىيەدە مىسالدا. مىسال، غەربلەردىمۇ ئېتنىك بار ھەمدە نېيشن بار. بۇ يەردىكى دەۋاتقان نېيشن، يەنى ھازىرقى قۇرۇلغان دۆلەتلەرنىڭكى 90%ى مىللىي دۆلەت، يەنى ئۇلۇس دۆلەت، نېيشن ستېيت. بۇ دۆلەتلەر بۇرۇن ھېلىقى رايون خاراكتېرلىك يادا مەلۇم سەۋەبلەر بىلەن بىرلىكتە بۇلارنى قۇرغان مۇنداق بىرلىكلىرى بار. جەنۇبىي ئاسىيا، جەنۇبىي شەرق ئاسىيادا ئاسېئان بار مىسالغا، ياۋروپادا ياۋروپا بىرلىكى بار مىسالغا. ئەمما ھازىر ئۇنداق بىرلىكتىن قۇتۇلۇپ، ئۆزىنىڭ دۆلىتىنى، يەنى مۇستەقىل دۆلەتنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى شۇ، بىرلىككە كىرگەن ۋاقتىدا ئۆزىنىڭكى بەزى ئىگىلىك ھوقۇقىنىڭ بىر قىسمىنى ئاشۇ بىرلىككە تاپشۇرىدۇ. مىسالغا، تۈركىيە ياۋروپا بىرلىكىگە كىرىش ئۈچۈن 36 نېمە بار، ماددا بار. بۇ ماددىلەرگە ھەممىسىگە ماقۇل دېيىلگەن ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن بۇ تۈركىيەنى ئالىدۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدىكى بەزى ماددىلارغا قارايدىغان بولساق، تۈركىيەنىڭ ئىگىلىك ھوقۇقىنىڭ بىر قىسمىنى ئېلىۋالغان بولىدۇ. ھازىر دەيدۇ، ئۇ ئىگىلىك ھوقۇقىنى بەرمەيمەن، ئۆزۈم ئۆزۈم ئىشلىتىمەن، ماڭا تولىمايمەن دېگەن بىر مۇنداق بىر ئېقىم باشلاۋاتىدۇ. ئەگەر بۇ باشلىسا، بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بولغاندەك مىللىي دەۋلەت، يەنى ئۇلۇس دەۋلەتنىڭ ئارىسىندىكى ئۇرۇشلار ۋە يا مۇناسىۋەتلەرنىڭ يىرىكلىشىشىمۇ مۇشۇ دۇنياغا يەنە تەكرار كېلىدىغاندەك كۆرۈنۈۋاتىدۇ. بۇ غەرب دەۋلەتلەرنىڭكى تېخنولوگىيە، تىجارەت، ئىقتىسادىي، ئەركىن بازار دېگەندەك بۇ ئۇقۇملارنى ياراتقاندىن كېيىن، گلوبالىزم، يەنى خەلقئاراۋىلەشمە دېگەندەك بىر ئۇقۇملار پەيدا بولدى. تۈركچىدە كۈرەسەللەشمە دەيمىز. شۇنىڭ بىلەن بۇ غەربلىكلەر جىق مەنپەئەتلەرنىمۇ قوغدىيالىدى. پەقەت ئەمما مەن دېگەندەك، برازىلىيە، ھىندىستان، خىتاي دېگەن دەۋلەتلەر يۈكسەلگەندىن كېيىن، بۇلارمۇ پايدىنى ئېلىشقا باشلىغاندىن كېيىن، غەربلىكلەرنىڭ ياراتقان بۇ دۇنياۋىلەشمە، گلوباللاشما دېگەندىن پايدا ئېلىپ، غەرب دەۋلەتلەر زىيان كۆرۈشكە باشلىدى. غەرب دەۋلىتى دەيدۇ، بۇنىڭ ماۋۇ نېمە، كۈرەسەللەشمە ياكى دۇنياۋىلەشمىنى بىز قوبۇل قىلمايمىز. شۇنىڭغا قارىغان چاغدا، ئەمما دۇنيا مۇشۇ دۇنياۋىلىشىشنىمۇ قۇتلىمايدۇ، بۇنىڭدىن قۇتلىمايدۇ. شۇنىڭغا يېڭىدىن غەربنىڭ ئىدىيەسى بىلەن يېڭىدىن بىر گلوباللاشما دېگەن بىر ئېقىممۇ پەيدا بولۇشى مۇمكىن. 1991دە ئىدېئولوگىيە ئۆلدى دەپ فۇكۇياما بىر كىتاب يازغان. ئەمما ئىدېئولوگىيەنىڭ يېڭىدىن تەكرار كېلىدىغانلىقىنى كۆرگىلى بولىدۇ. 94تىمۇ شۇ سەمۇئېل ھانتىنگتون ئىسلام دۇنياسى بىلەن، ئىسلام مەدەنىيىتى بىلەن غەرب مەدەنىيىتىنىڭ ئارىسىدا بىر جەڭ، ئۇرۇش چىقىدۇ دەپ ماقالە يازغان، ئۇنىڭ كېيىنكى 96دا ئۇنىڭ كىتابىنى يازغان. شۇنىڭغا ئوخشاش بىر يېڭى بىر ئىدېئولوگىيەنىڭ يارىتىلىشىنىڭكىمۇ ئېھتىمالى بار. بۇنى غەربلەر بۇنى ئويلىشىشقا باشلىدى. شەرقلەر، يەنى خىتايدەك دەۋلەتلەر تېخى بۇنىڭغا كۆڭۈل بۆلەلمىدى. خىتاينىڭ قولىدىمۇ تەييار ئىدېئولوگىيە بولمىغاندىن كېيىن، كۇڭزىنىڭ ئىدىيەسىنى ئېچىقىپلا پۈتۈن دۇنياغا تونۇتۇۋاتىدۇ. كۇڭزىنىڭ ئىدىيەسى فېئودالىزمنىڭ مەركەزىيەتچى ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر ئىدېئولوگىيە. بۇ خەلقئارادىكى دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، تەڭ باراۋەر، ئەركىنلىك دېگەنگە تامامەن زىت. شۇنىڭغا بۇ كۇڭزىنىڭ ئىدىيەسى دۇنياغا قانچىلىك يېيىلالايدۇ، مەن بىراز گۇمان بىلەن قارايمەن. بۇ ئۆزگىرىشلەر بىلەن بىرلىكتە شۇنداقلا دۇنيادا بىر سىستېمىنىڭ ئۆزگىرىشى، تۈزۈمنىڭ بىر ئۆزگىرىشىمۇ مەيدانغا كېلىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بۇ تۈزۈمنىڭ بۇنىڭدىن كېيىن قانداق پەيدا بولىدۇ دېگەن ۋاقتىدا، ئەڭ چوڭ ئىككى دەۋلەتنىڭ ئارىسىندىكى بۇ خىل سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك، ھەممە ساھەدىكى كۈرەش قىلىشى بىلەن باشتا بولۇپ ئوتتۇرىغا چىقىدۇ دەپ ئويلايمەن. بۇ سەۋەب بىلەن خىتاي ۋە ئامېرىكىنىڭكى مۇناسىۋىتى يالغۇزلا ئىككى دەۋلەتنىڭ مۇناسىۋىتى ئەمەس. شۇنداقلا رايون خاراكتېرلىك مەسىلىلەرنى تەسىر يەتكۈزىدىغان ۋە خەلقئارا مەسىلىلەرگىمۇ تەسىر يەتكۈزىدىغان مۇنداق بىر چوڭ بىر مۇناسىۋەت. شۇنىڭغا بۇ ئىككى دەۋلەتنىڭكى مۇناسىۋىتىنىڭكى تەرەققىياتىنى، كەلگۈسىنى ياخشى بىلىش لازىم دەپ ئويلايمەن. پېتېر ناۋرو دېگەن بىر ئادەم، بۇ ئىقتىسادچى ئەسلىدە. 2011دە بىر كىتاب يازدى. خىتاينىڭ تەرجىمە قىلساق، مىسالغا، تېخىمۇ ئوخشىتىپ تەرجىمە قىلساق، خىتاينىڭ قولىدا ئۆلۈش. يەنى خىتاي ئامېرىكىنى ئۆلتۈرىدۇ دېگەن گەپ. بىر كىتاب يازغان. بۇ كىتابنى ھازىرقى ئامېرىكا پرېزىدېنتى ترامپمۇ مۇشۇنى ئوقۇغان. ئوقۇغاندىن كېيىن بۇمۇ دەيدۇ، مەنمۇ مۇشۇ نېمىگە، مۇشۇ سايلامغا كىرىش لازىم. ئامېرىكىنى قۇتقۇزۇش ھەم بىزنىڭ ئىشىمىزكەن دەيدۇ. بۇ كىتابنىڭ قانچىلىك تەسىر بەرگەنلىكىنى ئويلاپ ياتساڭلار بولىدۇ. شۇنىڭغا 2012دىكى سايلامغا كىرەتتى، ئەمما تەييارلىقلار بەك يوقتى. شۇنىڭدا ۋاز كېچىپ، 2016دىكى سايلامغا تەييارلىق قىلدى. بۇ كىتابنىڭ ئۇنىڭغا بەرگەن تەسىرىدىن تۈپەيلى. چۈنكى بۇ كىتابتا ئامېرىكىنىڭ ئىقتىسادىنى سەككىز ئۇسلۇب بىلەن خىتاي ئامېرىكىنى ئاجىزلاشتۇرۇپ ۋە ئامېرىكىنى ئۆلتۈرگەنلىكىنى. ترامپنىڭكى ئېغىزى بىلەن دەيدىغان بولساق، خىتاي ئامېرىكىنى تاجاۋۇز قىلىپ، ھەممە نېمىسىنى تارتىۋالدى، دەيدۇ. بۇ كىتابنى جىق تىللارغا تەرجىمە قىلىنىۋاتىدۇ ھازىر. تۈركچىسى بارمۇ يوقمۇ بىلمەيمەن. بۇ يازغۇچىمۇ ھازىر ئامېرىكىنىڭكى تىجارەتكە مەسئۇل مىنىستىر ھازىر. بۇ سەۋەب بىلەن بۇ ئادەم ئەمدى خىتاي بىلەن قانداق مۇناسىۋەت قىلىدۇ، قانداق تىجارەت قىلىدۇ، ئۇنى ئەمدى چۈشىنىشلىك. بۇ يەردە جىق جېدەللەر چىقىدۇ. خىتاي ئەگەر بۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىلەن بولغان تىجارەتتە تاۋىز بەرمىسە، ئۇ ۋاقتىدا، نېمە، ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى نېمە ئۇرۇش دەيمىز، تىجارەت ئۇرۇشى باشلايدۇ. بۇ كىتاب ئۈچۈن ماڭا يازغۇچى، بۇ كىتاب ئۈچۈن ترامپ 1 مىليون دوللار بېرىپتۇ. بۇنىڭكى ھۆججەتلىك فىلىمنى ئىشلەڭلار دەپ. ماۋۇ ھۆججەتلىك فىلىمنىڭكى بىر قىسمى. يەنى خىتاي ئامېرىكىنى قانداق ئۇسلۇب بىلەن، قانداق يۆنتەم بىلەن، ھەممىسى دەلىللىك، يەنى دەلىلسىز ئەمەس، دەلىل بار. ھەممىنى كۆرسىتىپ تۇرۇپ، مۇشۇ ئامېرىكىنى ۋەيران قىلىۋەتتى، ئامېرىكىنى مۇشۇ ئاجىزلىشىشنىڭكى سەۋەبى خىتاي دەپ. ئەمدى بۇ كىتابنى ئوقۇغان بىر، ھەر قانداق بىر ئامېرىكىلىق ئەمدى خىتايغا ئۆچ بولۇشى، ئۆچ بولمايدۇ دېگىلى بولمايدۇ. ئەمدى بەزى كاپىتالىستلار بار، خىتايدا پۇل تېپىۋاتقان. ئۇلار دېمەسلىكى مۇمكىن، ئەمما قالغانلىرى بۇنى دېيىشى مۇمكىن. ئەگەردە بولسا، مۇشۇ ۋىدېئونى كۆرسەڭلار بولىدۇ. ۋىدېئونىڭ ئىنگلىزچىسى بار، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئاستى خىتايچە يېزىقلىق بولغان ۋىدېئومۇ بار. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ كىتاب ئۈچۈن ئېچىلغان نۇرغۇن ئىلمىي مۇھاكىمە يىغىنلار بار. ئۇلارنىمۇ ۋىدېئودىمۇ تاپقىلى بولىدۇ. يەنى بۇ كىتابنىڭ تەسىرى بەك چوڭ. ئامېرىكا، بولۇپمۇ ھازىرقى پرېزىدېنتنىڭكى ئىدىيەسى جەھەتتە. شۇنىڭغا ترامپنى بىر ساراڭ دەپ كۆرگىلى بولمايدۇ. ئۇ ئۆزىنىڭكى پۇل تېپىۋاتقان باي بىرسى. ھەمدە نۇرغۇن قىيىنچىلىقلارنى يېڭىپ باي بولغان بىرسى. ئەمدى قوپۇپ ئامېرىكىنى قۇتقۇزىمەن دېگەن بولسا، بۇنى ساراڭ دېگىلى بولمايدۇ ئەمدى. ئەمما ئۇسلۇبى بەلكى بىز نېمە دەيمىز، ئۆگىنەلمىگەن، كۆرەلمىگەن يادا بىلمىگەن مۇنداق ئۇسلۇبلارنى ئىشلەتكەن بولسا كېرەك، ئەمما ئامېرىكىنى قۇتقۇزۇش، ئامېرىكىنى بىرىنچى قىلىش بۇنىڭكى غايىسى ئەمدى. ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى تىجارەتكە قارايدىغان بولساڭلار، ماۋۇ ھەرىكەت قىلىۋاتقان تەرەپتە، يەنى 1985تىن 2015گىچە ماۋۇ يېشىل تەرىپى خىتايدىن ئالغان ماللار، ئاۋۇ تەرەپ خىتاي ئامېرىكىغا ساتقان ماللار. خىتاينىڭكى ئاشۇ گۈمبۈر-گۈمبۈر قىلىپ ئامېرىكىغا سېتىپ كېتىپ بارىدۇ، ئامېرىكا ئۇلارغا ساتالماي قېلىۋاتىدۇ. مىسالغا، 2016نىڭكى رەقەمگە قارايدىغان بولساق، ئىككى تەرەپنىڭكى تىجارىي خامچوت، نېمە دەيمىز، ھاجىمى؟ خامچوت. دارامىتى. ھە. مىللىي دارامەت. ھە. مىللىي دارامەت. ئومۇمىي تىجارەت رەقىمى. ئومۇمىي تىجارەت رەقىمى 578 مىليارد دوللار. 2015كە قارىغان چاغدا 3.5% ئازىلىپ قاپتۇ. يەنى ئىككى تەرەپنىڭ تىجارەت ئازىلىۋاتىدۇ. ئىخراجات، يەنى خىتايغا ساتقان ماللار بولسا 115 مىليارد دوللار. بۇمۇ بۇ بىر 2015 يىلىغا قارىغان چاغدا ئازىلىپتۇ، 0.03 ئازىلىپتۇ. بۇ تىجارەتنىڭكى پۈتۈن ئامېرىكىنىڭكى ئىخراجاتنىڭكى ھەممىسىنىڭ 8%نى تەشكىل قىلىدىكەن خىتاي بىلەن بولغان تىجارەت. خىتايدىن سېتىپ ئالغان مالى 462 مىليارد دوللار. بۇنىڭ ئارىسىدا قانچىلىك بىر زىيان بار دېگەن ۋاقتىدا 347 مىليارد زىيان بار. 347 مىليارد دېگەن نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ئومۇمىي كىرىمنىڭ، ئەدەبە دېگەن دارامەتتىن ئاشۇنداق بىر پۇل بۇ. يەنى ئامېرىكا خىتاي بىلەن تىجارەت قىلىۋاتىدۇ، 470 مىليارد زىيان. بۇنداق بىر ئەھۋالدا خىتاي ئامېرىكىغا چۈشەندۈرۈش بەك تەس بولىدۇ. ئامېرىكىلىق دەيدىكى، بىر كىتابتا يا بىر ۋىدېئودا. خىتايغا تەڭ بولمىغان بىر ئۇسلۇب بىلەن بىز بىلەن تىجارەت قىلىۋاتىدۇ. يەنى ھەقسىزلىق بىر تىجارەت بار دەيدۇ. قانداق دېگەن ۋاقتىدا، خىتاي دەيدۇ، بەزى نەرسىلەرنى جىنايەتچىلەرگە قىلغۇزىدۇ. شۇنىڭدا ئۇنىڭكى ئىشلەپچىقىرىش ھېلىقى مالىيىتى ئاز بولىدۇ. بىزنىڭكى ھەممە ئىشچىمىزنىڭ سىگورتاسى بار، ئۇ بار، بۇ بار، ئۇ ئىشلەپچىقارغان مال مالىيىتى بىلەن بىرلىكتە قىممەت بولىدۇ. خىتاينىڭ ئەرزان بولىدۇ. شۇنىڭ بىزنى يېڭىۋالدى. بۇ بىر ئەخلاقسىزلىق بىر تىجارەت ئۇسلۇبى دەيدۇ. خىتاي بۇنداق ئويلىمايدۇ. سۇنزى ئۇرۇش سەنئىتى دېگەن بىر كىتاب بار، بەلكى بىلىسىلەر. ئۈچىنچى بۆلۈمدە يېزىقلىق. ھېچبىر زامان كۆڭلۈڭدىكىنى خەققە كۆرسەتمەيسەن دەيدۇ. كۆرسەتسەڭ يېڭىلىپ قالىسەن دەيدۇ. كۈلمەك ئىستىسەڭ يىغلايسەن، يىغلىماق ئىستىسەڭ كۈلىسەن دەيدۇ. يەنى بۇنداق بىر چۈشەنچىدە بولغان بىر سىياسىي ئەنئەنە ئامېرىكىدىكىلەر بۇ قانداق بولىدۇ يەنى؟ چۈشمەيدۇ بىرسى. مىسالغا تۈركىيەدىمۇ شۇنداق. مەۋلانا نېمە دەيدۇ؟ قانداق بولساڭ شۇنداق بول دەيدۇ. خىتاي دەيدۇ، قانداق بولساڭ شۇنداق بولما دەيدۇ. ئۇنداق بولسا قانداق بولىدۇ؟ يەنى خىتاينىڭكى ئەنئەنىسىندە، ئىستراتېگىيە ئەنئەنىسىندە باشقىسىنى ئالداپ يېڭىۋېلىش، ئۇ ئەڭ ئىلغار يېڭىۋېلىش. ئۇنى چى دەپ ئىپادە قىلىدۇ. نورمال يېڭىۋېلىشنى، ما غەربلىكلەر بىزنىڭكى نورمال يېڭىۋېلىشنى ئۇنى جۇڭ دەيدۇ. مۇنداق غەلىتە بىر كۆز قاراش بار. شۇنىڭغا ئامېرىكا مىڭ تەنقىد قىلسىمۇ خىتاينى، خىتاي بۇنىڭغا ھېلىقى نېمە بولمايدۇ، راھەتسىز بولمايدۇ. چۈنكى ئاشۇنداق چۈشىنىدۇ، چۈنكى بىز يېڭىۋالدۇق ئامېرىكىنى دېگەندەك كۆرىدۇ. ئەمدى ئامېرىكىنىڭ يەنە بىر مەسىلىسى بار. نۇرغۇن دۆلەتلەر بىلەن 111 دۆلەت بىلەن تىجارەت كاملىقى باركەن. يەنى 111 دۆلەت بىلەن قىلغان تىجارەتتە ھەم زىيانكەن. زىيان بولۇشىنىڭ سەۋەبى بەزى دۆلەتلەرنىڭكى باجلىرىنىڭكى تۆۋەن ۋە يا ئۈستۈن بولغانلىقى بىلەن ئامېرىكا قىلغان چاغدا ئۇ زىيان تارتىدۇ. شۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭ شىركەتلىرى باجى تۆۋەن بولغان دۆلەتكە كۆچۈپ بارىدىكەن. شىركىتىنى كۆچۈرۈپ بارىدىكەن، زاۋۇتىنى ئاپىرىدىكەن. ئۇ يەردە تۆۋەن باج بىلەن جىق پۇل تېپىشقا تىرىشىدىكەن. شۇنىڭ بىلەن ئامېرىكىغا كەلگەن ۋاقتىدا ئامېرىكا سەن چەت ئەلدە ئىشلەپ چىقارغاچقا ساڭا ئېغىر باج بېرىمەن دەيدىكەن، ئۇ ئۇنىڭدىكى ھېچ كەلمەيدىكەن. شۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭ پۇلى، تېخنىك، ھەممە نېمە باشقا دۆلەتكە كېتىپ قالغان. ھازىر ترامپ دەيدۇ، سىلەردىن ئاز باج ئالىمەن. ھەممىڭ قايتىپ كېلىڭلار. ئەگەردە قايتىپ كەلمىسەڭلار، ھەممىڭلارغا مۇشۇ خىتايدىن كەلگەن مالنىڭ 45% باج ئالىمەن دەيدۇ. 45%، يەنى 50%گە يېقىندا ئەمدى. سەن خىتايدىن ئىشلەپ چىقارغان مالنى، مەيلى خىتاي ئىشلەپ چىقارسۇن يا باشقا، 45% ئالىدىغان بولسا، ئۇ ئامېرىكىغا كىرىش بەك تەس. ئۇ گوڭ كۆتەرمەيدۇ دەيدىغۇ، ئۇ مالىيىتىنى كۆتۈرەلمەيدۇ. ئەمما دەيدۇ، سەن ئامېرىكىغا قايتىپ كەلسەڭ، ساڭا 20% باج ئالىمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن قايتىپ كەلسۇن دەۋاتىدۇ. ھازىر تېخى قايتىپ كەلگەنلەر تېخى يوققۇ دەپ تۇيمىدى. ئەمدى بۇ يەردە بىر نمۇنە بولغان بىر شىركەت بار، بۇ بولسا ئايفون. ئايفون ئامېرىكىدىمۇ تېلېفون ئىشلەيدۇ، ئەمما ئىشلەپ چىقىرىدۇ. ئۇلار ئەگەر ئاستا-ئاستا قايتسا، ئەمدى ئامېرىكىنىڭ تەكرار كۈچلىنىشىنىڭ ئېھتىمالى بار. بولمىسا يەنە خىتاي ئۇ بەزى ئىمكانلار بىلەن ئۇلارنى يەنە تۇتۇپ تۇرىدۇ ئەمدى. شۇنىڭغا ئامېرىكا بۇ دۇنيادىكى باج سىستېمىنى ئورتاقلاشتۇرۇشقا تىرىشىشى لازىم، ئەمما ئامېرىكىنىڭ قولىدىن ئەمدى كەلمەيدۇ. ھەر دۆلەت ئۆزىنىڭكى ئىمكانلىرىغا قاراپ باجنى قويىدۇ. 2012دە ئامېرىكىنىڭكى ئەڭ چوڭ ئاخبارات، ئىستىخبارات تەشكىلاتى نۇرغۇن مۇتەخەسسىسلەرنى يىغىپ، ئامېرىكىنىڭ كەلگۈسى نېمە بولىدۇ دەپ بىر مۇزاكىرە قىلغان. ئىلمىي مۇھاكىمە دېگەندەك. بىز قىبرىستا قىلغاندەك. قانداق قىلىمىز؟ ئاخىرى 2030نى ئاساس ئالغان بولىدۇ. 2030دا ئامېرىكا ئەگەردە خىتاينى بىر تەرەپ قىلالمىسا، ئامېرىكا يوق بولىدۇ. شۇنىڭغا 2020، نېمە، 2030 ئامېرىكىنىڭ ئاخىرقى بىر چىسلا. بۇ چىسلاغا دىققەت قىلىپ، بەزى مەسىلىلەرنى ھەل قىلمىساق بولمايدۇ ۋە بېشىمىزدىكى ئەڭ چوڭ رەقىب خىتايدۇر دەپ ئوچۇقلا يازغان. ئۇنىڭغا قاراپ ھازىر ئەسكەر، ئەرمىي تەرەپلەر ئۆزىنى ئىسلاھ قىلىپ، مىسالغا بەزى ئۇرۇش ئايروپىلانى دەيلى، مىسالغا F-15، F-16. بۇلار بۇرۇن سوغۇق جەڭنىڭكى ۋەزىيىتىگە قاراپ قىلغان. كېيىن ئۇنىڭدىن كېيىن F-22، ئۇنىڭدىن كېيىن ھازىر ئامېرىكىغا، نېمە، ژاپونىيەگە يەرلەشتۈرۈۋاتقان MV-22. ھەم ئۇرۇش ئايروپىلانى، ھەمدە تىك ئۇچار. ۋاقتى كەلسە قاناتىنى ئاچىدۇ، تىك ئۇچۇپ چۈشىدۇ. ھەر قانداق يەرگە قونالايدۇ. ۋاقتى كەلسە ئۇچۇپ ئۇرۇش ئايروپىلانىغا ئايلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمىگە، ئاتموسفېردىن چىقىپ، ئاتموسفېردىن تەكرار كىرىپ، ھېلىقى نېمىنى، نىشانغا ئۇرۇش. نى مۇشۇنداق قىيىن يادا ئەڭ يۈكسەك تېخنولوگىيە قوراللارنى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. يەنى بۇنىڭكى نىشانىدا خىتاي بولغاچقا، ئاشۇ پۈتۈن مۇشۇ قوراللار ئاشۇ خىتايغا قارىتا ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. ئاشۇ ئىستىلگە قاراپ قىلىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ ئەرمىي بىراز ئالدى پىلاندا، ئەمما سىياسەتچىلەر بەك ئەگىشەلمەيۋاتىدۇ. دۇنيادا ئاتاقلىق بىر ئىقتىسادىي مۇتەخەسسىس بار، مېدىسون دېگەن. ئۇ خىتاي ھەققىدە جىق تەتقىقاتلارنى ئېلىپ بارغان. مۇشۇ كىتابتىمۇ نۇرغۇن يەرلەردە 2030دا خىتاي دۇنيانىڭ بىرىنچى دۆلىتى، بىرىنچى دۆلەت بولىدىغانلىقىنى، ئىقتىسادىي كۈچىنىڭ قانداق قانداق كۈچلۈك بولىدىغانلىقىنى يازىدۇ بۇ يەردە. بۇ يېزىشنىڭكى بەزى دەلىللىرى شۇ. ھازىرقى ۋەزىيەت ئۆزگەرمىدى. ئۆزگەرمىگەن ۋەزىيەتتىكى تەرەققىياتتا خىتاي 2030دا دۇنيانىڭكى جاھانگىر دۆلەت بولىدۇ. ئەمما نۇرغۇن ئامىللار بار، بۇلار ئۆزگىرىدۇ. بۇ ئۆزگىرىشلەرنى بۇنىڭ ئىچىگە بەزىلىرىنى كۆرەلىدى، بەزىلىرىنى كۆرەلمىدى. ئەمما بىز بۇنى بىر رېفېرانس دەيمىز، قوشۇمچە بىر بىلگە بولۇپ كۆرۈش. 2030دا قانداق كۈچلۈك بولغانلىقىنى كۆرسەتكەن بەزى نېمىلەر. ئەمدى خىتايغا كەلسەك، خىتايمۇ دەيدۇ، بۇ 2030دا ئامېرىكا خىتاينى پارچىلىۋېتىدۇ. ھازىردىن باشلاپ C دېگەن تۈركچىدىكى C بار، A، B، C. C شەكلىندە بىزنى مۇھاسىرىگە ئېلىۋاتىدۇ دەيدۇ. يەنى مۇشۇ جەنۇبىي شەرق ئاسىيادا، مۇشۇ شەرق ئاسىيادا مۇنداق C شەكلىندە نېمە، مۇھاسىرىگە ئېلىۋاتىدۇ. ئەسلىدە خىتاينى بۇ تەرەپتىن ئالغان بىلەن غەرب تەرەپتىن ئالالمىسا، مىسالغا، جەنۇبىي ئاسىيا ۋە ئورتا ئاسىيادا ئۇنى مۇھاسىرىگە ئالالمىساڭ، خىتاينى يەنە بوغالمايسەن. شۇنىڭغا ئەگەردە ئامېرىكا، ئەردوگان، ترامپ دېگەندەك ئادەملەر داۋام قىلىدىغان بولسا، ئوتتۇرا ئاسىيا خىتاينى دەپ بولسىمۇ، يەنە بىر مەسىلىلەر، تەرەققىياتلار بولۇشى مۇمكىن. بەلكى ئۇيغۇر مەسىلىسى يەنە كۈن تەرتىپكە كېلىشى لازىم، ئەمما ئۇيغۇرلار ئۆزى كۈچلۈك بولسا، ئۇ ۋاقتىدا كېلىدۇ. ئۆزى ئاجىز بولسا، كېلىشى تەس. يەنى خىتايمۇ ئەنسىرەۋاتىدۇ ھازىر. ئامېرىكا بىزنى ئەمدى پارچىلىۋەتسە قانداق قىلىمىز دەپ. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتايمۇ ئۆزىگە بىر نىشان قويدى. 2025گىچە بىز دۇنيانىڭ ئەڭ ئىلغار بىر دۆلەتكە ئايلىنىمىز. بۇنىڭ ئۈچۈن 10 ساھەدە دۇنيادا بىرىنچى بولۇش لازىم دەيدۇ. ئاساسەن مۇشۇ تېخنولوگىيە بىلەن مۇناسىۋەتلىك 10 ساھە بار. بۇ 10 ساھەنى ئەگەردە ئەمەلگە ئاشۇرالىسا، ئۇ ۋاقتىدا ئامېرىكا خىتاينى پارچىلىيالمايدۇ، بۇزالمايدۇ. ئەكسىنە، خىتاي ئۇنىڭدىن كېيىن دۇنيانى باشقۇرالايدىغان ۋە يېتەكلىيەلەيدىغان بىر نىشانغا ئېرىشمەكچى. بۇنىڭكى ئىستراتېگىيەنىڭكى قىسقىچە ئىسمى Made in China 2025. بۇنى ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ھەمدە بۇنداق بىر پەيتتە ئەمدى ترامپنىڭ قىلغان ئىشىنى كۆرۈۋاتىمىز. ئۇخلاپ قالغان ئېيىقنى دا چېقىپ، خىتاينى تۇتۇپ ئېقىۋاتىدۇ، تومۇرىنى تۇتۇپ ئېقىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن قارىسا خىتاي چىڭ چىققاندىن كېيىن ئاستا ئۆزىمۇ جىم بولۇپ، خىتاي مۇنداق كۈلسە، ئۇ ئۇنىڭدىن كېيىن ئۈستىگە مۇنداق كېلىپ بېرىپ، بىر-بىرسىنى ئۆلچەۋاتىدۇ. ئەمدى خىتاينىڭكى يەنە بىر پروژە بولسا، مۇشۇ يېڭى كەلگەن بالىلار بەلكى بىلمەيدۇ، يېڭى يىپەك يولى. بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى ئىككى يولدىن، يەنى دېڭىز يولىدىن ۋە مۇشۇ شەرقىي تۈركىستاندىن تۈركىيە، تۈركىيەدىن ياۋروپاغا ماڭىدىغان ۋە ھەر ئىككى يول خىتاي بىلەن ياۋروپا بازىرىنى باغلايدىغان بىر يول. بۇ ئىككى يول ياۋروپا ۋە خىتاي بازىرىنى باغلىغان تەقدىردە، دۇنيانىڭ 60% ئىقتىسادىي كۈچىنى ۋە ئۇنىڭدىنمۇ كۆپرەك تىجارەت كۈچىنى قولغا ئالغان بولىدۇ ۋە شۇنداقلا دۇنيانىڭ ئىقتىسادىي قوراللىرىنى، يەنى، پاردون، بۇ تۈركچە بولۇپ قالدى. قائىدىلىرىنى ۋە تىجارەت قائىدىلىرىنى خىتاي قويىدۇ. يەنى ئويۇننىڭ قۇرغۇچىسى بۇ. مەن نېمە دېسەم شۇ بولىدۇ دېگەن گەپ بۇ. بۇنى ئەمەلگە ئاشۇرغان تەقدىردە خىتايمۇ جاھانگىر دۆلەت بولالايدۇ. ئەمما بۇ پىلان ئاسان بىر پىلان ئەمەس. چۈنكى بۇ پىلاندا ئامېرىكىنى چەتكە قاققان، ژاپونىيەنى چەتكە قاققان، رۇسىيەنى نىسپىي چەتكە قاققاندەك قىلدى. ئەمما قالغان دۆلەتلەرنى يىغىۋاتىدۇ. مىسالغا تۈركىيە. تۈركىيە بۇ يەردە يامان مۇھىم. چۈنكى ياۋروپا بىلەن ئاسىيا قىتئەسىنى باغلىغان تۈركىيە خىتاي ئۈچۈنمۇ مۇھىم بىر رايون. شۇنىڭغا تۈركىيەنى قولغا چۈشۈرۈش ۋە خىتاينىڭ تۈركىيە بىلەن تېخىمۇ بىر سەۋىيەلىك، تېخىمۇ بىر چوڭقۇرلۇق ھەمكارلىق قىلىشنى خىتاي ئارزۇ قىلىۋاتىدۇ. تۈركىيەمۇ تەرەققىي قىلىۋاتقان بىر دۆلەت بولغاندىن كېيىن، غەرب دۆلەتلەر بىلەن يىرىك مۇناسىۋىتى يىرىكلەشكەندىن كېيىن، خىتايدەك دۆلەتلەر مەبلەغ ۋە تېخنولوگىيە ئىستەيدۇ. بۇنى ئىستىگەندىن كېيىن خىتاينىڭكىمۇ ئىستەكلىرى بولىدۇ. بۇ بولسا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بىر تەرەپ قىلىپ بەردى. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىللاردا، ھەتتا مۇشۇ بۈگۈنلەردىن باشلاپ، بەلكى ئىشلار، شەرقىي تۈركىستاننىڭ ئىشى بىراز قىيىنلىشىدۇ. ئەمما ھەر قانداق قىيىنچىلىق ئۆتۈپ كېتىدۇ. 98، 99دا بۇ يەردە ياشىغانلار بارمۇ بىلمەيمەن. ئاشۇ قىيىنچىلىق كۈنلەرنىمۇ بىز كۆردۇق. بۇمۇ ئۆتۈپ كېتىدۇ. ھەر قانداق نەرسە ئۆتۈپ كېتىدۇ. ئۆتمىگەن نەرسە يوققۇ. تاماممۇ؟ شۇنىڭغا بۇ يىپەك يولىنىڭكى خىتايغا قازاندۇرغان نېمە مەنپەئەت تۆھپىسى يامان چوڭ. ۋە نۇرغۇن دۆلەت بۇ زادى نېمە ئىش قىلماقچى دەپ ئۇنى ئىچىنى تېشىنى ئاراشتۇرۇپ، نېمە، تەتقىق قىلىپ ئىزدىنىۋاتىدۇ. ئىزدىنىپ بولغاندىن كېيىن، بىر يەرگە كەلگەندىن كېيىن، بۇنىڭ ئاجىز يېرىنى، بۇنىڭ نۇقسان يېرىنى تېپىپ، بۇنىڭ چارىسىنىمۇ تېپىش مۇمكىن. يىپەك يولىنى توختىتىمەن دەيدىغان بولسا، بىرىنچى يېرى، بىرىنچى توختىتىدىغان يېرى شەرقىي تۈركىستان. چىقالمىساڭ، ئۇ كۆۋرۈكتىن ئۆتەلمىسەڭ، بۇ ياۋروپاغا قانداقمۇ كېلەرسەن؟ دېڭىزدىن ئۆتىمەن دەيسەن. دېڭىزنىڭ ھەر يېرىدە ئامېرىكا بار. ھىندى ئوكيانۇسىدا ھىندىستان بار. ئۇ يەردىن ئۆتەلمىگەندىن كېيىن سەن ئۇ يەردە بوغۇلۇپ قالىسەن. شۇنىڭغا خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندىكى قاتتىق قوللۇق سىياسەتنىڭكى بىر تەرىپىمۇ مۇشۇ بولۇشى مۇمكىن. شۇ يىپەك يولىغا تەسىر يەتكۈزمىسۇن دەپ، ئۇيغۇرلارنىڭ بېلىنى سۇندۇرۇش، مەن قويغان بىر ئىسىم، يەنى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ بېلىنى سۇندۇرۇش سىياسىتى. چۈنكى بەل سۇنغاندىن كېيىن پالەچ بولىدۇ. پالەچ بولغاندىن كېيىن 20-30 يىل جىمىقىدۇ. 20-30 يىل جىمىقسا، ئاۋۇ يىپەك يولىنى ئەمەلگە ئاشۇرالايدۇ. خىتاينىڭكى دۇنيا بىلەن قۇرۇۋاتقان مۇناسىۋىتىدە ئىشلەتكەن ۋاسىتىسى پۇل. غەرب دۆلەتلەر دۇنياغا ئېچىلغان ۋاقتىدا مەيلى نېمە، پورتۇگىز بولسۇن، ئىسپانىيە بولسۇن، ھوللاندىيە بولسۇن، ئافرىقا بولسۇن، كېيىنكى ئەنگلىيە ۋە ئامېرىكا بولسۇن، بۇلار كۈچكە تايانغان. شۇنىڭغا خەلقئارا مۇناسىۋىتىنىڭ رېئالىزم چۈشەنچىسىنىڭكى ئەڭ مەركىزىدىكى ئۇقۇم كۈچ. خىتايمۇ ئويلايدۇ، كۈچ دېگەن يالغۇزلا قورال يادا مۇش يادا باشقا نەرسە ئەمەس بۇ. ئىقتىسادمۇ بىر كۈچ بۇ، دەپ ھازىر ئىقتىسادنى ۋاسىتە قىلىپ باشقا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرۇۋاتىدۇ. بۇنداق پەيتتە ھەممە دۆلەت بۇنىڭغا قايىل بولىدۇ. چۈنكى ئىقتىسادقا ئېھتىياج بار. مىسال، تەرەققىي قىلغان دۆلەتلەر قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. تەرەققىي قىلغان دۆلەتلەرنىڭكى ئاساسىي قۇرۇلۇشلىرى ھەممىسى 50، 60، 70 يىل بولۇپ كەتتى. ئۇنى يېڭىلاش لازىم. يېڭىلاش ئۈچۈن پۇل لازىم. مىسالغا، تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرمۇ يەنە پۇلغا ئېھتىياجى بار تەرەققىياتنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن، بولۇپمۇ تۈركىيەدەك دۆلەتلەر. شۇنىڭغا پۇل بۇ يەردە يامان چوڭ رول ئويناۋاتىدۇ. ئەمما بۇ دۇنيادا پۇللار، ئەگەردە پۇللار ئۈچۈن ئۇرۇشمىغان بولسا، بۇ ھەممىسى يالغان. چۈنكى پۇل ئۈچۈن، يەنى ئىقتىساد ئۈچۈن دۇنيا ھەم ئۇرۇشقان. پۇللار ئازالغان ۋاقتىدا جېدەللەر تېخىمۇ كۆپىيىدۇ. مىسالغا، مەن بىرسىگە ياخشىلىق قىلىۋېرىپ، قىلىۋېرىپ، بىر كۈنى قىلالمىغان تەقدىردە، ئۇ دا مېنى تىللايدۇ. بەرسە ئەركىن بېگىم، بەرمىسە ئەركىن خىتايىم دېگەندەك. بىر ئەھۋال بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش، ئاۋۇ قۇتىنىڭ ئىچىدىكى پۇللار ئازالغانسېرى جېدەللەرمۇ باشلايدۇ. شۇنىڭغا پۇل ھەممە ئىشنى ھەل قىلىدۇ دېگەن ماناغا كەلمەيدۇ. بۇنىڭ قوشۇمچە باشقا كۈچلەرنى ئىشلىتىش لازىم. خىتاي ئەگەردە دۇنيانى باشقۇرىمەن دېسە، مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر دۇنيا قولغا چۈشىدۇ. يەنى قانداق باشقۇرۇشنى بىلمەيدىغان بىر ئەھۋال بولىدۇ. بۇ دۇنيا خىتاينىڭ ئويلىغاندەك بىر دۇنيا ئەمەس. تېخىمۇ مۇرەككەپ بىر دۇنيا. شۇنىڭغا خىتاي ھازىردىن باشلاپ، ئەگەردە ئۆزىنىڭكى دەۋلەتنىڭ ئىچىدىكى مەسىلىلەرنى ھەل قىلماي تۇرۇپ، مەيلى ئېتنىك بولسۇن، مەيلى دىنىي بولسۇن، مەيلى رايوننىڭكى تەڭپۇڭسىزلىق، ئىقتىسادىي مەسىلىلەر بولسۇن، جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر بولسۇن، بۇلارنى ئەگەردە ھەل قىلماي تۇرۇپ، خىتاينىڭ ئۆزى بىر يۈرەك بولمىغان ۋاقتىدا دۇنيانى باشقۇرىمەن دېمەك ئۇنداق ئاسان ئەمەس. چۈنكى خەقلەر سېنى ئەبەقمەن دېگەن مەسىلىلەردىن پايدىلىنىپ سېنى پارچىلىۋېتىدۇ. خىتاي بۇ دۇنيانىڭ يۈكىنى كۆتۈرەلەمدۇ؟ مىڭ ئەجدىھا بولسىمۇ. لاتىن ئامېرىكىدىكى يۈكنى كۆتۈرەلمىگەن يەردە دۇنيانىڭ يۈكىنى قانداقمۇ كۆتۈرەر؟ مۇنداق مەسىلىلەر بار. ھەمدە يېڭى سوغۇق جەڭ باشلاۋاتامدۇ دېگەن بىر مەسىلە بار. بەلكى سىلەرمۇ خەۋەرلەردە ئوقۇدۇڭلار. ئامېرىكا تاد دېگەن بىر ھاۋا مۇداپىئە روكېت سىستېمى. ئاران تەرجىمە بولدى. بۇ سىستېمىنى جەنۇبىي كورېيەگە يەرلەشتۈرمەكچى. بۇنىڭكى بەرگەن رەقەمگە قارىغان ۋاقتىدا 200 كىلومېتىر كەڭلىكتىكى بىر دائىرىدە پائالىيەت كۆرىدۇ دەيدۇ. ئۇنداق ئەمەس. 2000غىمۇ بارالايدۇ. ئۇ ۋاقتىدا رۇسنىڭ بىر قىسمىنىمۇ، خىتاينىڭكىمۇ بىر قىسمىنىمۇ ئىچىگە ئالالايدۇ. ئەگەردە ئامېرىكا شۇنداقلا تايۋاندا يادا ماۋۇ ئوتتۇرا ئاسىيانىڭ بىر دەۋلەتتە يەنە ئۈچ دانىنى قۇرسا، خىتاينى مۇشۇ ھاۋا مۇداپىئە سىستېما بىلەن خىتاينىڭكى روكېتلىرىنى ھەممىنى تورىيالايدۇ. خىتاي ئەشەدىلا مۇشۇنداق ھەم ھاۋادا، ھەم دېڭىزدا، ھەم قۇرۇقلۇقتا ئامېرىكىنىڭكى مۇھاسىرىگە ئېلىنىپ قالدى. بۇنى يېڭى بىر سوغۇق جەڭمۇ دەپ سوراۋاتىدۇ. ئالدىنقى كۈنى كۆردۈم. بۇ فاينانشال تايمس دېگەن گېزىتتە يېزىپتىكەن، ئاشۇنىڭكى خەرىتىسى. بۇ قانداق نەرسە دېگەن ۋاقتىدا، شىمالىي كورېيە نېمە، زەمبىرەك ئاتىدىكەن. ئۇنىڭكى ئامېرىكا ما تەرەپتە ئۇنى ھاۋاغا مۇنداق كېلىۋاتقان ۋاقتىدا پارتلىتىۋېتىدىكەن. ئەمما ھېچكىم بۇنىڭغا ئىشەنمەيۋاتىدۇ. چۈنكى ئۇ ھەم رۇسنىڭ، ھەم خىتاينىڭكى روكېتىنىمۇ توسالايدىغان بىر فۇنكسىيەسى بولغاچقا، جىق ئادەم دەيدۇ، بۇ نەرسە شىمال كورېيە ئۈچۈن ئەمەس. شىمال كورېيەنى باھانە قىلىپ، ئەسلىدە رۇسىيەنى ۋە خىتاينى، بولۇپمۇ ئاساس بولۇپ خىتاينى تىزگىنلەشتۈرۈش ئۈچۈن تىرىشىپ قىلىۋاتىدۇ دەيدۇ. تۈنۈگۈن بۇ يەرلىشىشكە باشلىدى. بۇ ھەپتىدىن باشلاپ ئانىڭدىن كېيىن ئىشقا كىردى بۇ. يېڭى دۇنيا، يېڭى بىر تۈزۈم شەكىل ئالامدۇ، ئالمامدۇ دېگەن مەسىلە بار. بۇ يېقىندا 2-ئايدا بىلىسىلەر، مۇشۇ ميۇنختا بىر يىغىن ئېچىلدى. ھەر يىلى ئېچىلىدۇ. دۇنيانىڭكى خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك بىر يىغىن. بۇ يەرگە دۇنيانىڭ ئەڭ چوڭ ئادەملىرى، يەنى دۆلەتنىڭ ئادەملىرى ۋە يا مۇشۇ كەسىپتە مۇھىم ئادەملىرى بارىدۇ. بۇ ميۇنخېن يىغىنىنىڭ ئېچىلىشىنىڭ ئالدىدا مۇشۇ كونفېرانسنىڭ بىر تەتقىقات مەركىزىگە قىلغان تەلەپ بىلەن دۇنيا نەگە بارىدۇ دېگەن ۋاقتىدا، دۇنيا ئەمدى ھېلىقى مەۋجۇت بولغان تۈزۈم، مەۋجۇت بولغان ئىدىيە، مەۋجۇت بولغان غەرب مەركەزلىك چۈشەنچە تۈگىدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىنكىلىرى باشلايدۇ دەيدۇ. بىر دوكلات يېزىپتۇ، ماۋۇ دوكلات. ئەگەردە قىزىققانلار بۇنى ئوقۇيالايدۇ. ئۇنىڭدا دەلىللەر بار، يەنى دەپ قىلىمىز. يەنى دېمەككى، غەرب چۆكۈۋاتىدۇ. غەرب مەركەزلىك بىر دۇنيا 500 يىلدىن بېرى داۋام قىلدى، رېنېسسانس بىلەن بىرلىكتە ئۇ چۆكۈۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن دۇنيادا مەركەزلەر كۆپىيىدۇ. ئۇ يەردە بىر مەركەز، بۇ يەردە بىر مەركەز، مۇنداق بىر مەركەز كۆپىيىدۇ. ئۇ ۋاقتىدا غەربلىكلەرنىڭكى بۇنىڭدىن كېيىن ئىشلىتىدىغان ئۇقۇملار، ئىشلىتىدىغان تېرمىنلەر، بۇلارنىڭكى كۈچى قانچىلىك بولىدۇ؟ مىسالغا دەيلى، غەربلىكلەر دېدى، بۇ تېررورىزم دېدى. ھەممە دۇنيا ئۆگەندى تېررورىزم، تېررورىست دەپ. شۇنىڭ بىلەن ئۇيغۇرلار تېررورىست دېدى. ھەممىسى ئۆگەندى ئۇيغۇر تېررورىست دەپ. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى. بۇنىڭدىن كېيىن غەربلەر بۇلار تېررورىست دېسە، ماڭا نە دەيدىغانلار چىقىشى مۇمكىن. چۈنكى سەن ئۇ ئۇقۇم بېرىش ھوقۇقنىمۇ يىتتۈرۈپ قويۇۋاتىسەن. باشقا يەردىن بېرىشكە باشلايدۇ. بۇ خەتەرلىك بىر ئەھۋال غەرب ئۈچۈن. بۇ ھەم بىلىم، ئىلىم جەھەتتىن شۇنداق. غەربلىكلەر دەيدۇ، بۇ مۇسۇلمانلار دېگەن ماندا مەينەت، ئاندا چېچىنى يۇمايدۇ، پۇتىنى يۇمايدۇ، ھەر كۈنى بەش ۋاق ناماز قىلسىمۇ پۇتى سېسىيدۇ دەپ ئاشۇنداق يازىۋېرىدۇ. بۇنىڭدىن كېيىن بىر مۇسۇلمان قوپىدۇ، ئۇنداق ئەمەس. ئۇ سەن كۆرگەن مۇسۇلمان، ئۇ باشقا بىر مۇسۇلمان، ئۇنىڭدىمۇ نوچىلىرى بار. مىسالغا، ئېدۋارد سائىدنىڭكى. ئۇ ئۆزى مۇسۇلمان ئەمەس. ئەمما مۇسۇلمانلار، غەربلىكلەرنىڭ مۇسۇلمانغا بولغان ئۇ كۆز قاراشنىڭ خاتا بولغانلىقىنى ئوتتۇرىغا قويغان ئادەم. بۇنىڭدىن كېيىن مۇسۇلمانلارمۇ ئۆزىنى مەركەز قىلىپ، ئۆزىنى دۇنياغا تونۇتالايدىغان بىر پۇرسەتمۇ پەيدا بولۇۋاتىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلارمۇ ئۆزىنى قانداق بىر مىللەت، بۇ مىللەتنىڭ قانداق بىر قىممەتلىكلىرى بار، قانداق بىر خۇسۇسىيەتلىرى بار، قانداق بىر ئەخلاقىي بار، قانداق بىر چۈشەنچىلىرى بار. بۇنىمۇ ئەمدى ئۇيغۇرلار ئۆزىنىڭ ئېغىزى بىلەن ئەمدى دۇنياغا تونۇتۇشنىڭكى پۇرسەتلەرمۇ كېلىۋاتىدۇ. مۇشۇ دوكلاتلار، مۇشۇ دوكلاتنى بىر ئوقۇپ كۆرۈش لازىم. بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا، ئەبەقە مەن دېگەن ئامېرىكىنىڭ تۈزۈمى شەكىل ئالغاننى تەمسىل قىلغان بىر يىغىننىڭ رەسىمى. بۇنى بىلىسىلەر، يالتا يىغىنى. يالتا يىغىنىدا دۇنيانى بۇ ئۈچ رەئىس بۆلۈشۈۋالدى. ۋاقتىدا چوڭ ئۈچ دەتتى. Big Three دەپ، Three دەپ. بۇ ئۈچى دۇنيانى نېمە قىلىۋالدى، بۆلۈشۈۋالدى. ستالىن بىر قىسمىنى بۆلۈۋالدى، ئالا بىر قىسمىنى بۆلۈۋالدى. شۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭ قۇرغان ئۇ تۈزۈم پەيدا بولدى. 47دە سوغۇق جەڭ باشلىدى. شۇنىڭ بىلەن بۇ دۇنيانىڭ يېڭى تۈزۈم قۇرۇلغان بولدى. بۇنىڭغا قارىتا، بۇنىڭدىن كېيىنكى تۈزۈملەرنى كىم قۇرىدۇ دېگەن ۋاقتىدا ئوخشاش رەسىمدە يەنە ئۈچ كىشى بار. ئەمما بۇ يەردە شى جىنپىڭ بار. يەنى بۇنىڭدىن كېيىنكى دۇنيانى بۇ ئۈچى ئولتۇرۇپ قۇرۇشقا تىرىشىدۇ دەپ كۆرسەتكەن بىر رەسىم. ئەمما ئەردوغاننى قويماپتۇ. بۇ ئوتتۇرىدىكى روزۋېلت ئانداق قوللىرى مانداق ئولتۇرۇشى، يۈز ئىپادە، روھلۇقلار بۇنى ئامېرىكىنىڭكى بىر رەئىسى دەپ كۆرسىتىۋاتىدۇ. ئەمما ئۇنى ترامپقا كىيگۈزۈپ قويۇپتىكەن، قوللىرى ئۇنىڭغا بەك ياراشماي قاپتۇ. شۇڭا ئامېرىكىنى بىراز ئاجىز كۆرسىتىشنىڭكىمۇ بىر نېمىسى بار. ئەمما خىتاينى باشقىچە كۆرسىتىپتۇ، خەپ توختاپتۇ دېگەندەك بىر ھال بار. مۇنداق مەن تەييارلىقتا، مەن ھازىرلاۋاتىمەن، مۇنداق، مۇنداق دېگەندەك قىلىۋاتىدۇ. ئاۋۇ پۇتىن ئەمدى ئېلىۋالغان ئۇكرائىنانى ئېلىۋالدىم، مۇشۇ قىرىمنى ئېلىۋالدىم، خوش، خوش دەپ. چۈنكى قىرىمدا ئېچىلغان ئۇ يىغىن، يالتا يىغىنى. ھازىرمۇ ئاشۇنىڭكى قىرىم مەسىلىسى ئاساسىدا. جورج بېرنارد شو دېگەن بىر ئادەم بار. بۇ ئادەم ئاتاقلىق سېنارىست، ئاتاقلىق يازغۇچى، ئەنگلىيەلىك. بۇنىڭ ئەسەرلىرىنى جىق ئادەم ئوقۇيدۇ. بۇنىڭكى ھېكمەتلىك سۆزلىرىمۇ بەك كۆپ. بۇ دەيدۇ، روما تۈگىدى. بابىلون تۈگىدى. ئۇ بىر مەھەللىسىنى، ئۆزىنىڭ بىلىدىغان بىر مەھەللىسىمۇ تۈگىدى دەيدۇ. ئەمدى نۆۋەت بىزگە كەلدى دەيدۇ. يەنى ھەر قانداق بىر چوڭ كۈچ تۈگەيدىغان ۋاقتى بار. ئامېرىكىمۇ شۇنداق، ياۋروپادىكى دۆلەتنىمۇ كۆردۇق، خىتايمۇ شۇنداق بولدى. ئوسمانلى دۆلىتى بولغان. شۇنىڭغا ھېچبىر نېمىدىن ئەنسىرەشنىڭ ھاجىتى يوق. بەرىبىر يۈكسەلگەن كۈچلەر يادا توساقلىقلار بەرىبىر يوقىلىدۇ. بۇ مەنانى دېيىش ئۈچۈن دېيىلگەن بىر گەپ. ما ياندىكى لورد ئەكتون. بۇمۇ 19-ئەسىرنىڭ ئەنگلىيەنىڭكى ئاتاقلىق سىياسەتچى ۋە تارىخچى شۇنداقلا. بۇ دەيدۇ، ھەرقانداق ھاكىمىيەتلەر چىرىيدۇ دەيدۇ. خىتايچە ئۇنى ئۆلىدۇ دەپ تەرجىمە قىپتۇ. مۇتلەق ھاكىمىيەت مۇتلەقا يىقىلىدۇ. شۇنىڭغا ئوخشاش، ئەگەردە ئۇ كۈچلەر مۇتلەقلاشقانسېرى، ئۇ مۇتلەق چۈشىدۇ، يىقىلىدۇ. شۇنىڭغا ئالدىمىزدا تېخى ئۈمىدلىك يوللار بار. خىتاي مەيلى جاھانگىر دۆلەت بولسۇن، بىر. ياكى ھازىرقى يا چوڭ بولالماي، يا كىچىك بولالماي داۋام قىلسۇن، بۇ ئىككىنچى يول. يادا خىتاي چۈگۈلۈپ كەتسۇن. ئۈچ خىل خىتاينىڭكى كېتىشاتى بار. بۇ ئۈچىلىگە ئۇيغۇرلار تەييارلىق قىلىش لازىم. ئەمما بۇلارنىڭ ئىچىدىكى بۇ ئۈچ خىلغا، ئۈچ خىل يول تاللاشقا مەجبۇر قالىمىز. ئەمما يادرو بىر مەسىلە بار. بۇ بولسا ھەممىمىزنىڭكى بىرلىكى. بۇ بىرلىك، بۇ يادرونى قۇرۇپ قالغان ۋاقتىدا خىتاي قانداق ئۆزگەرسە ئۆزگەرسۇن، يەنە تاقابىل تۇرالايدىغان بىر كۈچكە ئىگە بولالايدۇ. بۇ دۇنيادا ئەۋۋەللا قىلالمايدىغان ئىش يوق، ئويلاپ يېتەلمىگەن ئىش بار. ئەقلىمىزنى ئىشلەتسەك، ھەر زامان ئۆزىمىزنى قۇتقۇزالايمىز. ھەممىڭلار ماڭا چىداپ تۇرۇپ، ئاڭلاپ تۇرغىنىڭلار ئۈچۈن كۆپ-كۆپ رەھمەت ئېيتىمەن. ھەي.